not undo. Putting things right, Nikolai. Putting things right. Why is no one caring about my lack of ammo? Soviet comrades burns with it. I think important goods should be free, no? There is no wound from which I cannot recover. Is not causation. This drink is my favorite. I cannot express how much I enjoy its invigorating taste and exceptional finish.
Nikolai, I realize that I'm often hostile towards you. It's simply because your ideology is diametrically opposed to mine. This better be worth the death of my taste buds. We got raised in pay, huh? We are allies only because of our situation. We will not fight shoulder to shoulder forever, Richtofen. Though we may not see eye to eye, Nikolai, know this. I possess an artifact that will help us on our journey. You can never wash away the blood on your hands, Richtofen. You are an evil. I'm helping you more than you realize, Nikolai. After all, didn't I just kill myself a little while ago? Fetch me their soul! Thank you.
It's your only reward. Pig. Double points! Finally, fair payment for my troubles. I know what I'm doing. The beacon will allow Maxis to find us. Who is this fucking Maxis? I've never seen him. Apart from that brain in a jar we found in France. This will be useful to put holes in Hellspawn. Clumsy and brutal. Clearly an American weapon.
Perhaps this will give us a fighting chance. Pigs. My gun is full of... Now they stand no chance against this Soviet. Clearly, this is superior Soviet technology. Thank you.
Sir, you die such pitiful death. I can't be sure, but I think the act of ingredient brought your mind. Wait, what was I saying? Perhaps this will accelerate my patient's recovery time. Yes, I feel stronger. No one can stop me now. Everything. What more is left for me? Patience is a virtue that I do not have! Yeah! Round.
play a game. Let's play hide and seek. Those were her exact words. Another one. There must be a purpose to this. I will find you. Together. My dose is real. Thank you.
that they can't also take away. Click sound! Yeah.
without better firepower. I fear this evil may never be contained. I will silence their anguished screams! It's a simple equation. More bullets, more death. If I am to fight like a soldier, then I must be armed like a soldier. Though our matter transference tests at the new site have been largely unsuccessful, the teleport is malfunctioning.
armor points! Until you drown in your sorrows! A mournful cry of the wolves. Stay back, dirty animal. For touching Nikolai. Needs no help. Share your ammo with me.
A storm is coming. The earth will be cleansed. This will tear the rotten flesh from their bones. There is much work to be done. They will not stop me. No one can stop me. There is much work to be done. I do not like being mocked. Their death will come swiftly. Where are these surgical tools? I desire or require precision. Now they will learn to fear the doctor. I foresee blood. Balance shifts in my favor. Zombie, they will ignore me. Yeah!
someone else for a while? Dempsey. I must confide in Dempsey. He alone may offer us salvation. Either him or Nikolai. Or Takeo. Or is it Takeo? I've never known. Does Max even know who crafted these machines? Such a lightweight weapon. You will pay dear for this. Bye-bye. At last, a weapon worthy of my mission. Armed with this, I will correct all my past mistakes, once and for all. If I am to survive my journey, I must master all weaponry. Remember, the others can never know. Kill you, Doc! I must be careful. My teeth are brittle. I'm only doing this to make myself feel better. Ugh. I abhor all things sweet.
for a while. Zombies is now twice as rewarding. Give us a fighting chance! Ugh. I abhor all things sweet. Relish it.
the chopper. Ow! I think it scratched me! Of pure devastation. I'm running low! Our mind with capitalist concepts. To be honest, I still haven't gotten over killing myself. Only by carving a path of destruction will we find our salvation. War is inevitable. War is coming for sure. Yes, perhaps now I can ensure the release of the beacon. Maxis will find me! I have seen everything, done everything. What more is left for me?
play games no more! Infernal machine. I would have, well, quite a few spleens. War is inevitable. War is coming for sure. Death
weapon worthy of my mission. Only by carving a path of destruction will we find our salvation. I am out of ammo! Yes. Perhaps now I can ensure the release of the beacon. Maxis will find me! Armed with this, I will correct all my past mistakes, once and for all. This machine was built by a good man, a blacksmith in the Old West. I hope I can one day thank him. I have seen everything, done everything. What more is left for me? This tastes of capitalism. I think I will save this until I really need it. Is ready and eager for more blood. For hate's sake, I spit my last breath at thee. Are you hell pigs that eager for death? Soul. Double points! I feel like dirty capitalism. Like lambs to slaughter, dog lambs.
Arch Nikolai! I wish you could buy us more time. My gun. كان وديو البودكاست كذا تسمعنا كذا ايش كنت تسمعنا جايك جايك كذي بتطير شلوة ايه اها حول عليهم كم نمخهم بتطير شلوة عزي ما عزي ايه ما كذا انت بتموت كذا انا اول حمودي يوك اخذنا الحين بنموت لا تصير غبي يا دعم خلينا نفتح اصبر اصبر خذها خذها الحال خذها الحال ترى معون ولدين والله خذها كنا هنا كنا نسمع ناديك والله تخلي بخاطر مساكين لذا الحمد لله فتحت على اخذ انا هب جعلك تموت اوه ما انا مطول انت وش فايدتها هي اساسا اصبر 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 تمام اخرخ اخرخ دور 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 ما
ايوه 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 رمضان. انا بياخذ خبر العدوان بس ما ادري اخذه. تحسب ما تحسب لي ودي اخذه انا. سبدو ما انتو نخل يا محمد موت تكون انا بياع تعرف كذا ادرون انا بياع دقيقة لا قفل المايك يا اخوي بقفل المايك والعذور السمح والعذورة To be a soldier. I don't think so. Who does not like the root beer? Anyone who has been driven to insanity by that cursed song.
Juggernog, my favorite. لازم نعيد والله لازم نعيد اصبر الله يلا صدق الله يعين صدق يا عيال عينكم عينكم يا رجال عينكم عينكم تكفون دارين اني مت منكم يا رجال تكفون عيونكم عيونكم الحين راح سلاحي دراكون ها كلها منكم الحين ودي باخذ العين بس انا خليه يجيني الحين اوه وانت وين الصندوق ذا ارحم ارحم صندوق ارحم ارحمه هذا هان خلص صندوق اعطني اياه فك واحدة فك واحدة بس فك واحدة بس خلص تعقب وين دب وين لك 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 لا لا وين انا بسمع وين هو هاي ضحك دي هذي العلم من هذا انا الحين ادور في السماء اطلع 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 في السماء اي اي عادي بنقي بنقي حلو عادي والله ما اخذه والله ما ادري انت تسمع تسمع اللي معنا يا سعد انا في خوي انا سعد قلت اسمه بغلط انا سعد كشر ضحكت شيك ما اسمعه الان طلع طلع صوتك الان طلع صوتك طلع صوتك تروح مجموعة اصبر اصبر طيب الحين كيف اعلمكم انا الحين بدي بجيب الكهرباء ويصير خير يا ولد لا تصير ما قد خنيت جبت كيف الله مو كان يا خنيت الكهرباء ذا احس انهم جايني انا اشوف هم يقهروني فيه يوروني اياه يقول شوف شوف هذا هو الكهرباء تبيه يلا السلام عليكم الحان والله باخذه بس انت هو خل عندك عندك صبر من هو بيجي الحين؟ دبدوب؟ أداري ديدي خايف بشوف اختيارات مجموعة عشان على طول أعلمك أنت توخر بعيد هجي بعيد بسرعة وع... أما إيه ثواني هنجي هنا هنا إيه أنت الآن زبطها في مخك الإعدادات
اللي ذات مجموعة قبل الأخيرة قبل الأخيرة وحطها الثالثة فاهم؟ حط الثالثة تعال يا زومبي معك كمان بيبي فصخ ما عنده سرول ما عنده لا سرول اساسا هو عنده سرول كذين يلا مسك مسك الخو واو زمن تعب هذا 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 امسك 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 برد اشوف خليه يضربك بالمتر ومتر عشان ما يموت اي كذا صفين كف صفين كف ثاني صقي من حال لا تصير لا تستعي يا حلو كمان والله هذي يبيلها يبيلها فاين ولكم ذلة اي بس شلون كذا العن والدي تسمع يا تسمع الحين ذا ذا دكتور زاهر اسمعك زين الحان الام الا ترى اعرف كهرباء انا والله الا فاهم عليك بالدور افكر معي لك ياسا لا معي خلاط معي لك ياسا خلاط يا ولي وح غيريني الدور دور دور عمك يا ربي بم اوقت نت سريع نت سريع اول دي اتوقع شوف لو ان حظي كويس انه بيجي هنا هو يجي انه بيجي هنا في مكان من الاماكن اللي هنا او انه بيجي في خرة كذا ها فيزيك فيزيك الله أبكو أنا يا الله يا ربي أنك تعطيني العافية والله أنا نفس بك عندي أم فينا لا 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 للمس يا رب بلا بلا هلكم طحنا شوية في الحياة أنا يلا يلا أسلك نفسك بالريغن ريغن ريغن عادي عادي يعني عندك ريغن أبوك ذاك المظة أبوكم طورت انت لا ايه تعال طور شوف كذاب كذاب لا ما طورت ما طورت والله طورت لا ما طور والله توجيك يا ولد ها
يقول لك طعم الغبنة. وش في يا شي عصب؟ ما امه مطلقة. وش الكلام البذيء هذا؟ اوف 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 مع ريغن اخوك وش يسوي فيها ريغن ذا؟ كل زق عرفت تقولها. هاي يموت الله يعلم امك يا زق. ما يموت يا حط رشاش ذيك هزح. هذا ابسل وهذا هي بيقول خلاص يقول كربيه قواه. ثاني خلينا اي حول لهم طشه الوضع. ايش انت شو الوساخه ذي هذه؟ ما تربيت انت يا ذا ابي رفاق يرحم امه. هذا ذيك انا اقسم بتبي احنا والله. اها انت شوف كيف انت بالله ترى قوي مرة. انت ما تشوف زين يا ولد. ثاني ثاني خلاص هذا اخر مرة ان شاء الله. رشاش الرقم ما يقوي طورته يصير قوي شوي والله يذبحك ويلعن شكلك. وانا انزلهم واعطيه حولهم اي آنيش بيه. يلا خلي تعمل محن شوي ذا خليهم ذكيتهم تعطيهم خمس خل شاله في الدريشة توه ما طلع مسكين. ما لحق يشم الهواء تعطيه كذا يا رب. يا رب الرسام ابوه. انا الحين عايش على اصق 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 اوك عشق عشق اوش فايدتك انت اخلط اصبر اوك خلني اطلع دراجون. انا مع كهربائي من روح ذا اصق اصق شوف ذا من مبطع معي والدين قلبت انا انت تكي تخلي اصق ودك تصق كلبت انا ايوه دراكون. دقيقه اشوف الكومنتات لازم اشوف فانزات خليه يطلق بالارض اقوى زين غيرت الريجن يقول اطلق بالارض اقوى ارم في الارض اترمي فيه ارم في الارض جرب خلينا نجرب الحين بس اخلط يرحم امك وعد بير ضاب. انت الحين ذا ترى الهان كبر له معك هواي اي ابوي ما ينفع له مونكي خلينا نروح هون وحفح والله فلك عليك يا ولد. شو صفق تحمل بكيف هذا بي عم كهربائي خاطي حق الكهربائي والله انا قام من يتشو يا الله عم ابو شكله بعد الحين عندي الا 8 طلقه عندي الا 5 طلقه بالخلاط شكلنا ميتين ما حافظ والله. لا ما هي معك ايش في المخزن الحين معي 100 انحش دورنا صندوق وناخذ الاسلحة. اي والله عليك ايش اكتب اغيرها غير والله زق الزومبي ذا ما ينفع يصفق صفقتين وينتحر. اقول لك عندي انا زومبي انا خلاص عندي سفر بس يا اخي حسافه يا اخي دافع 4500 ولا برصاص هذا شو عندي انا
هندي اشياء مالها فايدة. شوف لو جيني علكة النفسية ذي ما جاني شي. جرب حظي ممكن جيني بالكهولك ما ادري. كان ربي جاني ازق شي ممكن تتوقعه. طعي مطرقة مش فايدة المنزل هون احذف المنكي خلهم يتكسرون. ابوي المنكي ذا اخوك امنا الوحيد خلني خليه عندي نحتاجه. احنا بنحب ناكل زي كلنا من اخوك وما صار عندنا امر وحيد خلاص. كنت تحت القمر تحت القمر على ابي. لا لا ما عليكم شوف انا اتوقع شوف عندي احساس من بعد الراوند ذا بيجي جار. شوف لا ما ظلمت يا ولد. شوف توقعاتي المناخية صندوق وين طيب؟ صندوق وين؟ هاكم مسنتر عنده اتمنى جيني هاك المونكي شي. شو انا حاليا لو جيني دنقو انا بدنقو الحين عادي غير الزق معي ذا دربك حلو ترى بس احنا ما نستخدمه زي الناس. يا قوة تقوم يا الله الله يا رب. مونكي ما نقول له يقول المقنابل عند شو اسمه ذا الذرق ذا. دقيقة خلنا شغل جواري عشان اشوف الكومنتات في نفس الوقت العب عشان شفت الذكاء العام. الله يعطيك العافية. شانل لايف الريق نغي صح مرة حلو بعد هذي متى ذي؟ ايه صح مرة حلو بعد هذي متى ذي؟ ايه التصبيره يا اخي كل ما اسمع اسمي صوتي يجيني قشعريره تستحي من نفسك؟ ايه هو داني صوتي تستحي من نفسك؟ قصر يا حمار عشان ما تأسف. الو اعوذ بالله يا الذبح انا وياك ذبحين 1399 1400 ان شاء الله. اوح احا خلاص ما عاد بي صندوق اخر خذ اللي عندي ذا ترى بيطق بينزغب ترى معي علكة النار لو تصفقني كيف مات. لا ما هذا ما ينطرح ذا لا ولد انطرح انطرح نخويا كمان كان بيجيك تنقو. والله أنا عارف حظي ساعة ترى حظي مخنز زمان كان بيجيك اللاعب عصب كم يسب الله يصلحه. فاكيو دور الدرم فاكيو ما عندك رصاصة السلف. والله ما عندي ذرق. تبي ذرق هدية قطعة رصاص. دقيقة فين راح الصندوق خليني اقفل الصوت. عندي شعار فوق عندي في السوني اذا جاء احد كتب كومنت الحان نبي نوصل عند مين ايش رايك؟
سهلة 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 انت فيك مخ منفتح. الله ابوك مجنون والله. شوف الدرايفر الاذكياء مخ منفتح. الله يفتح عقلك. ابي وحدة من المتيحة شفت انت. ايه انطلق وحدة. لا سبقني والله داري مات. يلا همسع قلبه يلا. وش اقول لك انا؟ يا ولد انا شوف انا ما عندي خيار. ضربني هو ومات فاهم. يلا موتنا كلاب ابشر الحمد لله. قايل لك شو قلت لك انا؟ خير من المونكيات احتمالية احتمالية احتمالية. يقول لك تعال فوق بس. وشو قصدك يا غني؟ هاي لانك ترمان بسيبية كيف؟ وتموت مونكي حقي ذا حقي ذا أكب كراك غير مرمى هو لا سرق عيطي عاد بعند الأربع طلقات إيدي أسرق إيدي حبيبي إرم إرم توك أدمون جاي الكرباي كبير هذا انزل انزل شفت الاكس فايل كيف مات؟ اخذه خذه خذه ماشي انا خذه خذ خذ شوف الحركة دي خذيت انا وبنت تعق وتخذ انا والله والله اضمنها والله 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 وريع تاخذها عند الدق سعاد ما تدري عنه ترى ممكن تجيب روند 100 ما في دور ما في دور لا دور دور يلا عند الراكون نجرب شيول والله انا علامة صار لعيف دراكون طقتين صار هيه كابتن انت اذا بغيت مساعدة بس ايه نطلع هذا بغيت مساعدة بس عطني خبر لهم تاني الله ابو كيف انا اكل ينصد دينك تحت السيطرة تحت السيطرة كل شيء تحت السيطرة الله يلعن ام الكلب ذا هو حول عليك لا لا الموضوع خطر يمكن تنقل النتيجة تجيبون 100 ما ادري خلنا نجيب واحد يدلعهم ايه ايه يا ولد لا خلي شوف ماسكهم كلهم عزبان عزبان شوف يلموا 500 ايه ايه عزبان ايش كهربو ذا كيف كذا انا اخوك لا طشر ولا ما يمكن شيء هذا ما يحب الموت هاي والله ذلك جايك عادي طويلة طويلة ذراع العثمان ترى الحين اذا مت بتموت معي انت لا اثر مين مين تمشي من اخوك انت بتخلص اساسك انت اي والله صح نسيت معليش انت كيف اقول لك انت ضعيف دماغ افكار بنفس الغلط الله يلعن والدينا يا رب سمع سمع يلا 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 يقول ما يهاب الموت نعم انت هذا لا تنطلق انا اخوك ولا تسرق عيد ترى والله اكون شاكر والله اخليه يبوسك بس هات البدعة الآن أنا بروح أسوي استرجيع السلام عليكم بعد الرمزة الله يستر عليك الله يقويك عمي اي والله خلاص خل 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 لا ترمى ترمى خلاص خل كهرباء ايش تبيد الوضع الآن الوضع الآن هوك وش هو الله أبوك كل
الوضع ما يعني انا ما ادري انا تنمت في لحظه يلا يلا هذه هديه اصلا خله ما يفرمي يا ليك وساحه قواه قلت كلام الله يمسع قلبك ما ادري بالضبط صارت بالله لا تقطع طبعا تجي والله والله خلاص انزل انزل حول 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 يلا حول 16 طلقة باقي لما غير تدوير الكيخ للكهرباء تقريبا اتوقع انها تحتاج كهرباء ضحكتك فيها مياو بالله امسكه اذا كان يعني رجع حولي حب رازق اذهان يا من حال امسكهم ترى والله ما يضرك شيء يعني وينهم طيب بسم الله اصبر نحذف مونكي يلا ايش عظمتوا يا عزمكم على مونكي مفطح ايوه كذا واحد طاح فذبح ذبح اللي عندكم ولد ولد هذا كم واحد ذا لا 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 الله يلعنك والله من نام والله من نام 17000 واحد جاني ملا ملا اي والله ملا تكفى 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 رح تسجيتي بس مشكلة ما عندي مكان روح له صدق يا ولد نبي الرصاص منا منا لان تروح معي اخر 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 خيار تروح روح معي ولا لا سلام عليكم بغيت اموت بغيت اموت وجهي احمر والله يشوفهم بغي يسوون فيك الفاحشة اي والله انا والد حمودي صدق دور الكفاف طارق يرحم امك ازهل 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 ان شاء الله ازهل واضح الحين خطر شوف الحياة وموت خلي روق الوضع خطير جدا الوضع خطير واضح في السندبيك ايوه هم يجون من واحد بس هو استراتيجية تحت اجمح مجمح انا رص الواحد رص الواحد ما الله ايه استراتيجية ذي يا عيال احنا نعلمكم اللي في البث تجيه ذي لازم يكون معك كهربائي وسلاح اللي يكون معك لازم يكون خفيف عشان تعدي منه تكهربهم وتلف تجي منه من المكان ذا تجي هنا تكهرب وتلف احتمالية تموتي كذا ما مت انا شفت كيف اذا كنت معرق ما تموت نفسي انا شفت كيف تجي منه تلف تكهرب هي كذا هي الحياة تمشي منه تكهرب يا ولد ولا اصد ما لقيت الصاص يا ولد والله ما لقيت الا ذرق استراتيجيه استراتيجيه انا فوق تروع الواحد خليه يزق انت وين تموت ما معني زي ما قلت احترافي لعب واحد محترف ولد دائما قرب من الموت الموت شوف قدام وجهي بس يعني سبحان الله يا ساعد اعذرني ما بدي اشوف كومنت نزلت ترى الترجية ذي تشوفها بعينك صعبة صعبة مع ولدين حشيش اقراها لي بالله اقرا لي الكومنتات اللي ارسلها انا قارئ يعني اقرا لي والله ما عايش جيب فلوس
لا خلا بكرة أعطيك إن شاء الله. لا الخطية اللي عندي يا ولد. حشي دهان علي الحرب الاستراتيجية دي أخوف استراتيجية لعبتها في حياتي. ما حد محمد القارئ ليه تجي منا كارب بالله السعدي ما هي بالاستراتيجية أكثر استراتيجية تروع الواحد. أقرأ لي حشيش هذا قال شيء. ما ذكرت هل انا ابو كنا ما يكتب ادري انا اصبر كيف عرف الناس من محمد انا مت ما ام الله يلعنك استراتيجيه تخوف اقول لك اعذرني عندك واجد انت عندك واجد انا موت صديق يعني تقومني والله ما اقدر ما عندي سلاح واحد يا امك وش لي شوف الله رد 40 يسعدني لا ارمي مونكي طيب عندك مونكي لا يقول يا فهد انا ارتكبت انا لا مو برتكب انا ارتكبت ليش اجيك انا لون معي الهواي ما ادري الحراري ذا حراري هذا يا حق اني اقدر ولا ما اقدر فهد هذه تعطيني ادمن نشوف اعطني ادمن عن امك اعطيك دو ادمن ادمن خلا بكره يلي ايه اعطيك ادمن عندي اعطيك روح الدسم وغلق عليه ارسل نقطة باي موضوع ما يخلصون لا مو حراري كهربائي عطى هذا من يستاهل انت صرت مدريت الحقيقة العبو كبل الكلب انا امسك القناة فزنا طرقي ابوك المسلسل في هذا هلا ها وشو اعطيتها المسلسل وش ادمن اعطيتك ايه مخشوف شوف الخلاط ابن الكلب فاضي اي والله فاهمة محمد انا من حاويات يمكن انقذك لا اصبر يا خوي انت كيف عرفت ان اسمي محمد؟ طلع من كم حد؟ طلع كم حد؟ كيف اساعدك؟ ترى هذول اللي معنا يا خوي يا ريتهم يقولون محمد يقول لي حشيشه تخيل انا خالص ما نقال اني خارج راعي البث يقول هنا دقيقة ايه يا نصفي وجعني متى قال محمد والله ايه حشيشة اما حشيشة وشو جاء الثاني اللي نقنا غير راعي ثاني شاشلان اسمه مصري شاشة الكهرب ذا وامش وانا الفخ طبك شيء على سريع ما تستاهل اسم حشيشة بزرانجي انت هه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 
عم انظروا يموتون يا ابوي بلا ما بدهاش والله سبحان الله تسب ليك تسب وترجع له في النهاية اللي فيه سلاح لا يستغنى عنه والله صدق مصري مرة واحدة فايد معنا عندك مصري تخليه الفهان تبي ماكسيمو تبي طريقة ماكسيمو تحول رح عند تحول جنسيا عند الآلات ذي وادفع 500 يعطيك ماكسيمو والله حظ انت حظك والله والله ليه معلمت العمو دائما من اول يوم غيرت الخنيف ذا تبغى تجيب مخك تبغى تجيب مخك الله ابو ذا الوجه الحين عن في ماكسيمو يا عيال طلع لك ولا زق تعمس جاي بعد طب السماعة عندي عندي حشيشة هذا لونه هي يوم شعيش شوي كان احنا بخير وصلت النعمة خلا معك نعم تراها يمشي الحال اخو زومبي ذا ايه جل خالها خلني معك اخو كوب عندي بلوس سوال عن ام الزقاقة سمعك هم شكلي باك يا شكلها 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 بباك زق شكلها شكلها ما مخلصة العمال دين كذاب الغريب ورب الكعبة انه مخلصة العمال دين والله وش عندي يطلع لك طيب ها ليه مخلصة ساعتني جرار والله صبر ليش طلعت لك طيب ليش ايش المعنى ها ليش تطلع لك طيب ما ادري والله هيك تجيك بالدور انا اخذ ذي اخذ قدام وجهي وبعد عطني موشة عطني موشة يا ود ما اشلاب ظلم ما ودهم يجون والله ما جو انا عارف انهم منو جايين ولا هم جايين ولا بعد 60 سنة هم جايين والله الحالة كثيفة شي كثيفة انا ميت يعني انا عارف وضعي الله يرحمك والله ذا خلاص هذا خلاص بس قبل ما اموت بحاول اجمع فلوس الواحد الاخوك جمع فلوسك ما يموت اي والله جمع الثعلة بيجيك اجيال واجيال ثانية من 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 فصيلتك الوسخة ذي لازم تجمع لهم فلوس جمع ورث يا انا خلص اشتري لك عندك الحين بجيبك دفعة جديدة لا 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 يرحم امك لا يا لا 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 يلا خلهم خلهم عندك كذا نظامك يا ويلك كذا والله انهم افتحوك والله يا جاك شيء انا حاول اجمع 20000 بحاول اذا يمدي لي شيء حلو اذا ما يمدي لي عاد شكوى الله يا لعن امه بغيت اموت لا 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 أمه يا ولد روعتني الله العنك تقرب مني دعم أمه أكوك صفقوني أمشد السلاة ما مني فايدة أيوه إحنا إذا مت أنا مرتاح إذا مت كبم خذ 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 خذ
تقول حجيش ما سمعك. يكون في أربعة في البث. ايش تقول؟ يلا يا رب انك تفرقها بالرصاص. افزع لك. لا ما احتاج. يلا خلني اخلص اللي عندي بس. قلت له بعدين خلني اخلص اللي عندي غبي ذا. يلا. العلوم مشلتها كلهم كذا. هذا النار وتقوم بيه ها. انا الحين مش مطور بس ما عندي اسلحة زي الناس. عمك ما استعجبتني انت. 23000 على طول. انا بلا سهم قهرب انا هو. يلا. هذا اخر طلقة في راحة. اتوقع انهم خلاص الان. لا والله هم خلاص كذبت عليك. يا ابني برصاص. اذا انت اخوك هو شيء مرحب ترى. والله دمي حمر. دمي عجاجة والحبايب مخانيث. يا عوج بالله. خلنا نروح الوضع خطير هنا. السلام عليكم. تعال الحقوني يا من عينه ولدين. مبرطات يرحم امكم. انا ميت يعني في كل الحالتين يعني بس. تفاهم اللي الحين حاليا احاول اجمع فلوس عشان اذا ما انتو قمت اطور سلاحي. يعني حاليا انا متواضع. مت انا مت لا لا مت. اخوي حاله والله اللي يلعب. محمد رده. ياو هجيت كنت عرقت صدق قمت الف عليهم لف. انت تحت جنبيك ورحت انا حشت اي حشروني حشر بنت كلب رجعت جنبيك شو فيهم دوري مالك اجيك من فوق الاخهم تعامل معهم كيف هذول يعني هذول ابي اطور انا ومرة تفر تطور الله يعينك الله لا يو طحت بينهم وش بطور انا يا ولد يرحمكم احترقوا اعطوهم مسدس ذا ممكن نحليه ما ادري والله مكافحين ايه كبم يا لب قلبك يا لب قلبك سد يا اعوذ بالله ارحمهم يا ولد الحين ما جاء رصاص يا ولد والله مكافحين والله مكافحين صدق مكافحين بس هل مكافحون خير اسمعوا الحين المكافحون سمنا لا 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 انا ولد الحمد لله ايوه شو نجرب نسدس ذا مسدس والله ما ينفعك مسدس قنبله فاك والله يا صعيدي على الزومبي واحد اربع طلقات على الواحد ثلاث اربع صادق والله لا والله ابو اربع خمس قايل لك انا ايت ما خذيته الله يحكمك الله يلعنك ايت ما خذيته ضدك عندك كثير انت لا والله ما ادري مت لا اوه هلا عاد سويت لي علي انا انت تفجر انت يحقون تحت انا مت مره ثانيه بس انت حاول تعيش الله يعين والديك راح تزور هو حاول تعيش عشان وشو تطلع الحوش هنا ترى حلو يا ابوي بلا حوش بلا هم انا عشرة تجيتي توك زومبي انا توك ما رحت ها ما يا ويلي
الان ترى الحوش سهل والله العظيم. خذها مني. لا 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 هنا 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 احس انه سهل سهل. وش السهل الصعب ذا؟ اطلع صدري انت والله تعبان من ولدي. اي الحرام انا اقول لك من ولدي نصيحه. دم عليك انت تلعب استراتيجي تبغى استراتيجي تبغى استراتيجي. فرموت كذا ها هي كلها وقت. المشكلة دور الرصاص ملقى ملقى هالحب ملقى حيدة رضي الله. يلا هلع المواضيك يلا يلعبوه صف قلع سريع. ميت خمس مرات انا ابي اخذ ياخذ رصاص من الجدار. يلا والله ما والله ما قصرنا والله انك قصرت بعد الحين ذبس ذبحه اريك لسه ذبحه الان امه متنا على شيء حلو يعني يوه والله تربعين تراها اهم شيء والله صدقي والله كفحنا كفحنا ندور رصاص ندور ما لقينا. شوف انت الحين بتروح مكان انا رايح خلاص كنسل. اصبر اوه الله اعوذ بالله والله يديني وجعتني تحريق الف ايش تحريق يا ولد اصبر ايوه جاني عصير اللبن 102 لا 134 الف اكس بي اخر يا ايش خلني اخذ ذا دي ايوه مدمن. جاني حق 5 سيجارات وجلب زايد زين زين انت بقى دي مدمن بس كنت جيت مدمن كني كان مكسمو حلو حلو صدق والله يدرون انا ما انت طب احيانا ترى ما اعرف ايش اقول انا تدري نفسك دعم كينو ايوه لا حرام ما نلعب كينو يعني ترى ما فيني شدك كيم ثاني كينو تبي هلا تبي نلعب كينو اصلا ما في دعم وشو اصلا شو نضبط عيلو اوكي خل حط عليك سوا محتاج خلنا نحط علوك نظبط نحط التسوق المجاني ذا نحتاجه بعدين ما بالحين Thank you.
نعم يا ولد اصبر فتة راحة يا ولد والله ديني راحت الله حس العظام اطلعت اعوذ بالله الرعب العنف واليد خربانة بعد نلبس الجنانهم شوي ولا اقول بنلبس السيرش يعني خلاص الكود الجديد